د شام خراباله نیمه شپه ده تاریخ لیکلی دی د شام خرابې څه دیوا ورمنه ژاړي کله اولیا بیبي ور باندې پام شو بهار ورمنې ته د اولیا بیبي څه آئی سکینه ما اندوس خویا ولی ورسی سارا شدیلونا شوکی دیر دیوار یتیمان حسین دال دیلی چولی ما تبیا حسین ما یواری واخلوان ما تبیا حسین ما یواری واخلوان چاویل خیال بیدی شام و ترخلی وای بی بی چوکی تا حسین میزا جاری وای دا حسین خو هیچوک نیشتو شام بکلی شپیده راشم جلدی و سرد جارم شپیده راشم جلدی و سرد جارم سکینه دوی تازل پسینی ولی وای لگای وی خکا تصریح کلی چاپ کما ظلم ټوله لیار دې ډیره شوړولي بکرای مخلاص ککړه لورې زهرا بکرای مخلاص ککړه لورې زهرا بکیا مسکینه سده پرخلی وای سداری پت باشی سوال وردا وکوا هر منزل کې په مدد